ڪلهه ته بابو پٺاڻ لڳو پيو هو، اڄ ستو پيو آ. اڄ وڃي اٿاريانس، الله ڪري ڪو اڄ سڃاڻي، ڪلهه تون سڃاڻڻ کان ئي جواب ڏئي ڇڏين. الله خير ڪري، اڄ وڃي اٿاريانس ٿو. او بابا اوئي، او بابا، بابا اٿ، آرام ڪري. ਓ ਢੋਲੂ ਪੁੱਤਰਾ ਓ ਤੈਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਹੈ ਓਏ, ਓ ਮੇਰੀ ਐਕਟਿੰਗ ਦਾ ਟਾਈਮ ਆ ਗਿਆ ਹੈ ਤੇ ਮੈਨੂੰ ਡਾਇਰੈਕਟਰ ਨੇ ਬੁਲਾਇਆ ਹੈ ਤੇ ਮੇਰਾ ਸੀਨ ਵੇਖ ਓਏ। بابا بابا ڇا ٿيو اٿئي؟ ڪهڙي ٻولي ڪرين ٿو، سمجهه ۾ ئي نٿي اچي. اداڪاري ڪهڙي اداڪاري ٿو ڪرين؟ ਓਏ ਮੈਂ ਸੁਲਤਾਨ ਰਾਈ ਦਾ ਭਰਾ ਬਣਿਆ ਆ ਫਿਲਮ ਦੇ ਵਿੱਚ। ਤੈਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਹੈ, ਸੁਲਤਾਨ ਰਾਈ ਦੇ ਉਹਦਾ ਇੱਕ ਦਾ ਕਿਰਦਾਰ ਹੁਣੇ ਮੈਨੂੰ ਮਿਲਿਆ ਹੈ ਤੇ ਮੈਂ ਹੁਣੇ ਸੁਲਤਾਨ ਰਾਈ ਦੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਕੰਮ ਕਰੇ ਸਾਂ ਓਏ ਫਿਲਮਾਂ ਤੇ। ਤੈਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਹੈ, ਇਹ ਮੈਨੂੰ ਆਪਣੀ ਵਿਰਾਸਤ ਦੇ ਵਿੱਚ ਐਕਟਿੰਗ ਦਾ ਕਿਰਦਾਰ ਮਿਲਿਆ ਹੈ ਤੇ ਮੈਂ ਕਰ ਦਿਖਾਇਆ ਸਾਂ। بابا تون ڪو فلمي ڪونهي، تون هتي خامخا مزوري ڪرڻ وارو ڊائريڪٽر. بابا ياداشت وئي ٿي هلي، ڇا ٿيو اٿئي؟ ਓਏ ਢੋਲੂ ਪੁੱਤਰਾ، ਤੈਨੂੰ ਕੀ ਲੱਗਦਾ ਹੈ ਕਿ ਮੈਂ ਐਕਟਿੰਗ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ ਵਾ? ਦੇਖ ਕਿਹੜੀ ਐਕਟਿੰਗ ਕਰਦਾ ਪਿਆ ਆ ਤੇ ਸੁਲਤਾਨ ਰਾਏ ਵੀ ਪਿੱਛੇ ਰਹਿ ਗਿਆ। ਮੈਂ ਐਕਟਰ ਹਾਂ ਤੇ ਐਵੇਂ ਨਹੀਂ ਹੈ, ਆਮ ਬੰਦਾ ਨਹੀਂ ਆ ਮੈਂ। ਹੁਣੇ ਤੇ ਮੈਂ ਕਰੇ ਕਾਲਾ ਹੋਸਨ, ਮੈਂ ਕਲੇ ਬੈਂਗਲੇ ਹੋਸਨ, ਮੈਂ ਵੱਡਾ ਵੱਡਾ ਐਕਟਰ ਥੀ ਵੈਸਾ ਓਏ। بابا ڇا ٿيو اٿئي؟ الله کي مڃ، صحيح ٿي وڃ. ها تو ڦاڻي هاڻي ته ڀلا. تون جا ته ميڏي ڪولو هڪ چانهه بڻا کے لي آ ته بڙي ڪڙڪ ته مزيدار چانهه ہوي۔ اگر چانهه تے مزا ني آيا نه مينو ته اتھي پڪڙ کے تینو ایویں ماراں گا، ایویں ماراں گا کہ تینو پتہ نہیں چلے گا۔ اڄ بابي کي ٻيو تعويذ پيارا، الله ڪري صحيح ٿي وڃي. روز روز نوان نوان ايڪشن ٿو ڪري، خبر ئي نه آهي الائي ڪهڙا تعويذ آهن، الائي ڇا ٿا اثر ڪن. الله ڪري ان سان صحيح ٿي وڃي. اٿندي ويهندي حسن وارن جو منهن ڏسڻ ته ثواب آ، منهن ڏسڻ ته ثواب آ، او ڪنهن جي جاني ڪين جواب آ. اٿندي ويهندي حسن وارن جو منهن ڏسڻ ته ثواب آ. واهه جو سائين استاد جلال چانڊيي جو ڪلام هيو ڪنهن دور ۾. واهه سائين واهه، انهي ڪلام ڳائيندس وڃي جڏهن به ڪنهن محفل ۾، ڏاڍا نوٽ ملندا. ڪهڙو ڪلام هو اهو ڪونه؟ او ٽانگو کپائي تون پئسا کڻي آ، منهنجي ڪر تون پوري. ٽانگو کپائي تون پئسا کڻي آ، منهنجي ڪر تون پوري. مون بشير جي فلم چڙهي آ، ڏسڻي به آهي ضروري. ٽانگ کپائي تون پئسا کڻي آ، منهنجي ڪر تون پوري. ٽانگ کپائي تون پئسا کڻي آ. ها سائين واهه، سائين واهه، استاد جلال سائين واهه جو ڳائڻو هو. وٺي جو کڻي آ ڪندو هو ته ائين بس جسم مان سريڙون نڪري وينديون. اسان به انهي سان ملندڙ جلندڙ فنڪار آهيون، فنڪار آهيون سائين اسان به آخرڪار. ها سائين ڪلام جلال استاد واهه سائين واهه، واهه سائين واهه، واهه جا ڪلام هئس سائين. فنڪار صاحب ٿڪجي پيا هوندو، پاڻي واڻي پيئو. گهري پنهنجو آ بابا، پاڙي جو پاڻي واڻي پي. مهرباني يار، واهه جي خشڪي لڳي هئي، ڪلام ڳائي ڳائي نڙي خشڪ ٿي وئي هئي، پاڻي پياري سائين. واهه جوان واهه مهرباني تنهنجي سائين. نه نه ڪو مسئلو ٿوري آ پنهنجي ڳالهه آ پاڙي جا آهون. ها نه. ها آرام ڪر. صحيح آ بابا صحيح آ مهرباني سائين. ٿٻو ٿو مون کي هڪڙو ڪال اڙي ها بابا ٻڌر ڇا ٿيو؟ ها ادان پاڻي ۾ الائي ڇا ملائي پوء توکي پيارو پوء وري توکي الائي ڇا پيو ٿئي. ها ڇا پيو ٿئي مونکي ڀا؟ تون الائي ڇا پيو ڪرين. ها مون کي مٿي ۾ سور پيو آهي چوان الائي ڇا الائي ڇا آهي. ڍولو او ڍولو. ها ها ڀا آيس. هيڏي آ. جي جي آيس. جي بابا سڏ ڪئي. ها بابا ٻڌاء. هي ڍولو. ڏي ته خبر. ڏي اهو مدثر ڇا پيو چئي ته پاڻي ۾ مون کي الائي ڇا ائين ملائي ملائي پياري ڇورا. سچي ٻڌاء مون سان ڪو ڪم تو ڪونه ڪئي؟ نه بابا ڇا ڪم ڪندس، ڪهڙو ڪم ڪندس؟ تون هاڻي مون کي اهو ٻڌاء شادي منهنجي ڪڏهن ٿو ڪرائين؟ شادي ته تنهنجي مان ڪرائيندس، اها ته ڪا ڳالهه ڪونهي ڪا، مان شادي ته تاريخ وٺندس، بس رڳو هاڻي شادي تنهنجي مان ڪرائيندس، اها ڳالهه ڪونهي، پر سچي ڳالهه ٻڌاء، مون کي چئي ويو آهي جيڪڏهن سچي نه ٻڌائيندين نه مان ٻڌايان ٿو پوء اهڙو ڪم ڪندوسين، نه ته مون کي سچي ٻڌاء تو مون کي تعويذ پياريا آهن نه شادي ڪرائڻ لاء. سچي ٻڌاء. بابا پياريا ڇا ڪيان راضي نه پيو ٿئي ڪو اهو ئي ته هلو. تعويذ پيء کي به تعويذ. چئو نه پياري توبه ڪئي توبه ڪئي پيء کي تعويذ رب ۾ ڪجهه ٿي وڃي ها ايڏي وڏي ٿي وڃان تعويذ پياري مون کي الائي ڇا ڪري ڇڏي بتال ڪري ڇڏي. هو ٻڌائي پيو مون کي مدثر ته ڪيڏي مهل ابا الائي ڇا پيو ٿي وڃي، ڪيڏي مهل ابو الائي ڇا ٿي پيو وڃي. منهنجو سر وڃايو هي ڇورا تعويذ هڻي هڻي منهنجو دماغ ئي خراب ڪري ڇڏي. مان ڪٿي چليو ٿي وڃان يا ڪجهه. اهو به شڪر آ جو مان صحيح ٿي ويو.